اللهم يا من ظهر الجميل وستر الخفيه ولم يؤاخذ بالجريره ولم يغتك الستر يا عظيم العفو ويا حسن التجاوز ويا واسع المغفره ويا باسط اليدين بالرحمه ويا سامع كل نجوى ويا منتهى كل شكوى ويا كريم الصفح ويا عظيم المن ويا مبتدئا بالنعم قبل استحقاقها يا ربي ويا سيدي ويا مولاي ويا غاية رغبتي أسألك ألا تشوه خلقتي ببلاء الدنيا ولا بعذاب النار. ഇത് ഒരു ദിവസം 20 തവണ ചെല്ലുന്ന ആൾക്ക് ദുനിയാവിലെ ബലാബ് ഉണ്ടാവില്ല, ആഖിറത്തിലെ അലാബ് ഉണ്ടാവില്ല.